السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرنے جناب ملتان توں۔ ملتان 6 نمبر چوک دے اتے آرمی، رینجر، پنجاب پولیس اور ڈالفن دے لوگاں نے لوگاں دے وچ ماسک تقسیم کیتے اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ کرونا وائرس توں بچن دی خاطر ساکوں ماسک دا استعمال کرنا چاہیدا ہے اور ایس او پیز دے اتے عمل درآمد کرنا چاہیدا ہے تاکہ اساں اس موذی مرض توں، کرونا وائرس جیسی وبا دے کولوں بچ سکوں۔ اور ناظرین، انہاں نے امن اور پیار دا پیغام دتا۔ آرمی دے لوگاں نے اور رینجر دے لوگاں نے اور ڈالفن پولیس اور ایلیٹ فورس دے لوگاں نے اپنے ہتھاں دے نال لوگاں کوں روک روک کے، جنہاں دے کولوں ماسک کوئی نہ، انہاں کوں ماسک تقسیم کیتے اور محبت اور بھائی چارے دا پیغام دتا۔ اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ ایں موذی مرض دے کولوں، ایں آفت دے کولوں اساں ہی طریقے دے نال بچ سکدے ہیں کہ اساں اپنا تحفظ کروں، اپنے آپ دا خیال رکھوں تاکہ اساں اپنی سیفٹی کر سکوں۔ اور ساکوں چاہیدا ہے کہ ایس او پیز دے اتے عمل درآمد کرنا چاہیدا ہے، ایس او پیز دا خیال رکھنا چاہیدا ہے تاکہ اساں محفوظ، ساڈا جسم محفوظ اور ساڈی زندگی محفوظ۔ اور بڑا خوبصورت پیغام دتا ساڈی پاک آرمی دے لوگاں نے اور رینجر دے لوگاں نے اور پنجاب پولیس دے لوگاں نے اور ڈالفن فورس دے لوگاں نے، اور انہاں نے امن اور بھائی چارے دا اور محبت دا پیغام پیش کیتا اور انہاں نے ماسک تقسیم کر کے ایہہ ثابت کیتا کہ شہریاں کوں وی چاہیدا ہے کہ اپنے آپ دا خیال رکھن اور اوہ شہریاں کوں وی ایں طریقے دے نال لوگاں دے نال تعاون کرنا چاہیدا ہے۔